إننا نوجه في هذه الليلة بزارو ليلة انسطالن حديثا من القلب إلى القلب قلب ወደ ልብ የሆነ ነገር إلى فتيات الإسلام ሙስሊም ለሆኑ ሴቶች نوجه حديثا إلى فتيات ሙስሊም ለሆኑ ሴቶች ምክርን እንለግሳለን اللاتي ለነዚያ حدنا عن الطريق መንገድ ለሳቱ እንስቶች وتناسين أنهن حفيدات خديجة የነ ኸዲጃ የልጅ ልጅ መሆናቸውን ለረሱ وعائشة የነ وسمية አኢሻና የነ ሱመያ علهن يراجعن الحساب ሂሳባቸውን ሊገመግሙ ዘንድ ያግዛቸዋልና ونوجه حديثا للصادقات ምክራችንን ለእውነተኞች እንለግሳለን حتى يكون سببا لهن على الثبات በአቋማቸው እንዲጸኑ ምክንያት እንዲሆን ዘንድ أخي እህቴ ሆይ من طلب شيئا بحث አንድ عنه ነገር የከጀለ ማግኘት ይፈልጋል وسعى لتحصيله በእጁ ለማስገባት ይጥራል وكلنا يبحث عن السعادة ሁላችንም ደስታና ሰላም እንፈልጋለን كلنا يبحث عن السعادة والأمان ሁላችንም ደስታና ሰላም እንፈልጋለን اللذان يملأان القلب راحة ልብን واطمئنان ሰላምና እርጋታ የሚሞሉ تقول ትላለች إحدى الباحثات عن السعادة ከደስታ ፈላጊዎች መካከል አንዷ لقد بحثت عنها في كل شيء فما وجدتها ሁሉም ነገር ውስጥ ፈልጌ አላገኘሁትም ألبس أفخر ምርጥ الملابس ልብሶችን ألبس እለብሳለሁ أفخر الملابس وأفخمها በጣም የቅንጦት ልብሶችን طفت العالم مع أهلي ከቤተሰቦች ጋር ዓለምን ዞር تنقلنا من شاطئ إلى شاطئ ከባህር ወደ ዳርቻም ተንሸራሸር فما زادني ذلك إلا هما وضيقا ጭንቀትን እንጂ ሌላን አልጨመረልኝም ظننتها في موسيقى وألحان በሙዚቃና ዘፈን ውስጥ ፈለኩት فاشتريت أغلب الألبومات عربية وغربية በጣም ውድ የሆኑ የአረበኛና የሌሎች የሙዚቃ አልበሞች ገዛሁ قضيت في سماعها ساعات እሱንም በማዳመጥ ሰዓታትን አሳለፍ أرقص على أنغامها በዚህ መውጫጣው تمزدت إلا بعدا وضياعا ጥፋትን እንጂ ሌላን አልጨመረልኝም ظننتها أي ደስታ السعادة ትገኛለች ብዬ ለፈው في مشاهدة مسلسلات وأفلام فتنقلت بين ተከታታይ الفضائيات ፊልሞችና ፕሮግራሞች በመመልከት على أطباق ومسلسلات ሳተላይት ቻናል ፕሮግራሞችን ቀያየርኩ أبحث عن الضحك والفرفشة መሳቅና መፈለቅለቅ ፈለኩ نعم ضحك አዎ ሳኩኝ لكنني في نفس الوقت كنت أنزف ግን دما በተመሳሳይ ጊዜ እየደማሁ ነበር وأتألم في أعماقي ውስጤ ህመም ተሰማው فلا زال هناك شيء مفقود አሁንም የጎደለ ነገር ነበር مع الوقت ከጊዜ በኋላ زادت الجراح ቁስሎቼ ጨመሩ